مڑادار چاروکاں، السلام علیکم۔ مروچی ما سید ہاشمی ریفرنس کتابجاہ ءَ موجود ایں۔ تو سید ہاشمی ریفرنس کتابجاہ ءِ جیڑہ کہ ہستیں، آئی ءَ ہمیش ایں کہ آ ملیر ایکسپریس وے بزاں شاہراہ بھٹو ءِ زدا پیداک ایں، چرشی ءَ لائبریری ءِ مسوار بوگ ءِ خطرہ ایں۔ گوستگیں روچا ما اسٹڈیو یک پروگرامے کتگا، پروفیسر ڈاکٹر رمضان بامری صاحب زرتگا و دگہ واکداراں گوں گپ و تران کتگا کہ لائبریری یک راجی مڈی، ایشی رکھینگ المی ایں۔ چونکہ وش نیوز بلوچی زبان و لبزانک، ادب یا بلوچی کلچر ءِ حوالہ ءَ وتی کرد ءَ گوستگیں 20 سال ءَ، 18 سال ءَ پیلو کنگ ءَ انت۔ تو وش نیوز ءِ ہم کوشش ہمیش انت کہ آ اے وڑیں راجی مڈیانی رکھینگ ءَ وتی کرد ءَ ادا بکن، آنی پہریزگ ءَ وتی کرد ءَ ادا بکن۔ انچو کہ لائبریری کہ استیں، وش نیوز ءَ مدام اے لائبریری ءِ پروموشن، آئی ءِ دیمروی، آئی ءِ رکھینگ ءِ واستہ کرد ادا کتگ۔ تو وش نیوز ءِ کارمستر واجہ احمد اقبال بلوچ صاحب کہ استیں، ہما مردیں آئی ءَ اے لائبریری ءِ مراگشاں بہر زرتہ، ہر وھد ءَ وتی کمک داتہ۔ او آ مردمے کہ آئی ءَ درستاں گیشتر کہ استیں ممبرشپ زر داتہ و انگت دیگا ایں۔ او آئی ءَ ما پدا جست کنیں بامری صاحب ءَ کہ آئی ءَ زمینی ہم یک وھدے اعلان کتگا، گوادر ءَ کہ ہمائی ءِ پروجیکٹ ایں، اودا لائبریری ءِ واستہ چیزے یک زمینے وقف کتگا۔ تو اے بابت ءَ ما گپ و تران کنیں و ما لائبریری ءِ توکا مروچی رویں، آئی ءِ ارزشت و اہمیت ءِ بابت ءَ گپ و تران کنیں۔ مڑادار چاروکاں، چونکہ ما سید ہاشمی ریفرنس کتابجاہ ءَ موجود ایں، تو اے ریفرنس کتابجاہ ءِ لائبریری کہ استیں، ایشی وتی یک جتائیں ارزشت و اہمیتے، بلوچ تاریخ ءِ حوالہ ءَ، بلوچ کلچر ءِ حوالہ ءَ، بلوچ لٹریچر ءِ حوالہ ءَ انچیں منفردیں کتاب یا مواد کہ استیں ادا موجود اَنت۔ تو ہمے گوشگ بی کہ آ بازیں جاگہاں دست نہ کپاں۔ شہید پروفیسر صبا دشتیاری ءَ مزنیں جہدے ءَ پد آ چتگ و یکجاہ کتگاں۔ مروچی لائبریری کہ استیں وتی یک جتائیں ارزشت و بستارے دار۔ سلمان بلوچ مئے گوں ہمراہداری کنگا ایں، تو ما آئی ءَ کوشش کنیں کہ چیزے کتابانی حوالہ ءَ یا ہما نایابیں مواد کہ استاں آنی بارہ ءَ مارا سرپدی بدئیں۔ آئی ءَ یک لائبریری ءِ توکا یک خدماتاں و یک مزنیں وھدے ہمدا گوازینتہ، آئی ءَ گیشیں گپ و تران۔ السلام علیکم سلمان۔ جی، وعلیکم السلام۔ سر، تئی باز منت واریں تو وت کشت ءُ مراگش ءَ ہوار بوتگے۔ تو سر، انچو کہ ما گندگا ایں، اے شاہراہ بھٹو ءِ نام ءَ لائبریری ءِ مسمار کنگ ءِ گپ دیما پیداک اَنت، تو ما پروگرام کتہ اسٹڈیو، بلے ما کوشش کتہ کہ لائبریری ءِ توکا بیائیں، خاص طور پر سوشل میڈیا بازیں گپ بی، تو ایشی ءِ اہمیت و ارزشت ءِ حوالہ کہ آ چونیں نایابیں مواد اور کتاباں کہ ادا موجود اَنت، اگاں خدا نخواستہ مسمار بہ باں، آ ضائع بہ باں، یک مزنیں تاوانے بلوچ ءَ بی۔ تو کمو مارا سرپدی بدے کہ چونیں کتاباں چے وڑا ترتیب دیگ بوتگاں، صبا دشتیاری ءَ چونیں کوششے کتگ کہ آ مروچی موجود اَنت، ادا ریسرچ بی، تحقیق بی۔ شمئے لک منت۔ لائبریری ءِ جند چونکہ اے دنیا ءِ تہا بلوچ و بلوچیت و بلوچستان ءِ سرا دنیا ءِ مستریں لائبریری۔ آئی ءِ سبب اش انت کہ کوہنتریں بزاں 1935 ءَ چہ اخباراں بگر و ماہتاک و تاکبند کہ وہدے ہمائیں بندات بیتگاں، آ 1950 ءَ چہ بگر داں روچ مروچی مئے کرا موجود اَنت۔ تو ما اگر ما اے لائبریری ءِ گپا بکنیں تو یک مزنیں ریسورس، مطلب دو بہراں بنکی اے لائبریری ءِ کہ ما علمی مڈیانی گپا بکنیں۔ یک بہرے ہمیش انت کہ تاکبند و ماہتاک انت کہ آئی توکا اخبار ہم ہوار انت۔ اے 1935 ءَ چہ بگر داں روچ مروچی موجود انت۔ بلوچ ءِ کرا کتاب چاپ کنگ ءِ زر نہ بیتا، بلوچ ءِ دراہیں مزنیں زانتکار، آ چاہے تاریخ ءِ بہ باں، لبزانک ءِ بہ باں، شاعر بہ بنت، کجام ہم پڑے مردمے بہ بی، آیاں ہمے تاکبند و ماہتاک و اخباراں تہا وتی نبشتہ کتگاں یا چاپ بیتگاں۔ اے یک مزنیں ریسورسے کہ کجام ہم مردمی ءَ پی ایچ ڈی بلوچ لبزانک سرا کنگی ایں، راجدپتر سرا کنگی ایں، آ اے مٹیریلاں استعمال کاں یا اے مڈی ءَ چہ کمک زیری۔ خاص طور پر پی ایچ ڈی اسکالر بہ باں، ایم فل اسکالر بہ باں یا کجام ہم پٹ پول کارے بہ بی۔ دومی سیکشن است کتابانی۔ کتاب، استاد صبا ءَ ہمک جاگہ ءَ شتہ و ہمک مردم ءِ کرا منت کتہ، ہما کہ کوہنتریں کتاب بیتگاں، آ دراہیں کتاب خاص طور پر بلوچی ءِ مین فوکس ایں۔ چوناہا ادا تاریخ ءِ سرا دگہ زبانانی ہم کتاب ایر ایں، پشتو ہم ایر ایں، سندھی بھی ایر ایں، انگلش ہم ایر ایں، فارسی ہم ایر ایں، بلے مین فوکس استیں آ بلوچ، بلوچی و بلوچستان ایں۔ تو اے نزا انچو کہ اے سیکشن ءَ ادا دراہیں ڈکشنریز وغیرہ ایراں، انسائیکلوپیڈیا ایراں، ہمے وڑا دیمترا تاریخ ایریں، اے پوریں یک دنیا ہے۔ اے ہزارانی کتاباں و ہمے وڑا ہزارانی تاکبنداں و ماہتاکاں۔ تو اے وڑیں جستیں ایک سیکشن ہے۔ سیمی سیکشن مئے استاد صبا ءِ ریسرچ چیئر ایں کہ استاد صبا ءِ جند ءِ پرسنل لائبریری ءِ تہا کہ ہرچی ایر بیتگاں، آئی ءِ کیسٹ بیتگاں، آئی ءِ کتاب بیتگاں۔ سیمی سیکشن توکا ما پدا کشا یک کمرہ ءِ کہ ساری ءَ مئے مہمان خانہ بیتا، پدا استاد ءِ شہادت ءَ پد ما آ جستیں صبا دشتیاری پٹ پولی ریسرچ بنجلے جوڑ کتا۔ تو سر، انچو کہ ما تو گپ کا ماتاک، تاک یا ماتاک، ماتاک بلوچی کہ استیں، یک آئی ءِ نام بلوچی لفظ، ماتاک بلوچی لبزانک بوتا، ہمے وڑا چمگ بوتا یا بلوچی اولی ماتاک اومان و دگہ بازیں تاک و ماتاک درتکا۔ آ بالکل ترتیب وار ایراں، ہما ماہ ءَ چاپ بوتا، آئیدا دست کپاں، انڈیکس موجود ہیں۔ جی، اے وڑا ہیں کہ استاد ءَ وتی کتاب کہ چاپ کتگاں، اگر تو انڈیکساں بوانے تو انڈیکساں چہ ترا آئیڈیا بی۔ استاد صبا ءِ زبان و لبزانک کہ انڈیکس ہیں، آئی ءِ توکا سئے جلد چاپ بیتا۔ دو جلد ءِ سرا استاد ءَ کار کتا کہ آ پروسیس تاں، چارمی و پنچمی جلد۔ استاد ءَ ہرچ کارے کہ کتا، آئی ءِ ریفرنس ادا موجود ہیں او نہ ایکوا موجود ہیں، ما اشان توکا 90 درصد ڈیجیٹائز ہم کتگاں۔ مطلب مارا، پرچا کہ تاکبندانی تہا، ماتاکانی تہا جو ہما تاک استعمال بیتا، سک نزوریں تاکاں۔ تو مارا ترس ہمشیں کہ آ ہراب مباں، تو ما آ ڈیجیٹائز ہم کتگاں۔ تو اگاں کسے کہ کئیت ہیں، ما کوشش کنیں کہ تاکبند دست جنگ مباں، ما ای ڈیجیٹل ورژن ءَ چہ آئی ءَ شوہاز کنیں و ہرچی ءَ لوٹی آئی ءَ پرنٹ دیں، یک گونڈے آئی ءِ چارجز ءَ، ہما چارجز ءَ گریں آئی ءَ را دیں۔ تو ای وڑا کہ ما کلاسیفیکیشن ءِ گپا کنیں تو ای ڈیجیٹائز بھی کلاسیفیکیشن بیتا۔ سیکنڈ ایش ہے کہ ای مئے کرا انڈیکس درو سارٹڈ نمبرانی حساب ءَ ایرا۔ ما ہر کتاب ءَ یک نمبرے داتا، یک نمبرنگ سسٹم ءِ سرا بھی کار کتا۔ تاکبند مارا انگا انٹر کنگی آں کہ آیانی ما ہمے انڈیکس ءَ انٹر بکنیں، بلے کتاب انچو کہ اے نشانی لگتگاں، اے ہر کتابے ما یک ڈیجیٹل سافٹ ویئرے جوڑ کتا، سافٹ ویئر تہا انٹر کتگاں۔ تو ما مطلب دیمترا مئے کوشش ہمیش کہ مئے یک کجام ہم وانوکے، آئی ءَ کجام ہم کتابے لوٹی دک پکار ہیں، تو آ مئے ویب سائٹ ءَ چہ سرچ بکن و بزانت کہ لائبریری ءَ اے کتاب ایریں یا اے تاکبند ماتاک ایریں۔ تو ایشی سرا ہم مئے مطلب پلانے ہستیں۔ چونکہ مئے ریسورس کم آں، ریسورسانی کم بیگ ءِ سبب ءَ بازیں انچیں کاراں کہ مئے پلان ءِ تہا کہ ہستاں، انگا عملی شکل ءَ دیما نشتگاں۔ تو سر، دومی چونکہ پی ایچ ڈی اور ایم فل اسکالر ءِ حوالہ تو گپ جا، چونکہ بازیں بلوچ تاریخ ءِ سرا، بلوچ لٹریچر ءِ سرا، زبان لبزانک ءِ سرا آئی ءَ وتی مقالہ لکھی ءَ ریسرچ ءَ کاں یا آئی ءِ پی ایچ ڈی تھیسس بھی۔ تو منی جست ہمیش انت کہ دگہ زباناں تعلق داروکیں مردم کہ آہاں بلوچ لٹریچر، زبان یا تاریخ ءِ سرا ریسرچ کتا، آہاں چہ حد ءَ داں اے لائبریری یوٹیلائز کتا؟ چوشیں چنچو مردم اتکا کہ آ دری قوم بوتگاں، بلے آہانی جو ہستیں، ہما بنگپ یا سرحال کہ ہستیں بلوچ بوتا۔ اچھا، من گونڈیں درورے ترا دیاں۔ مطلب زیکیں پیرینگیں روچا جرمنی ءَ چہ یک پی ایچ ڈی اسکالر اتکا، اینتھروپولوجی سرا پی ایچ ڈی کنگ ءَ، تو آئی ءِ جند ہمدا موجود بیتا۔ مئے لائبریری ءِ خوبی ایش انت کہ اے علمی مردماں کنیکٹ کا۔ تو آئی ءِ جند اتکا، آئی ءِ جند ءَ کہ وہدے پٹ پول کتا، گڑا آئی ءَ گوشتا کہ منی گیشتر پٹ پول ناسرجم ہے۔ من کہ فیصلہ کتا بیتا کہ اینتھروپولوجی ہما پڑا کہ ما پٹ پول کناں، اداں کہ ما اتکگاں، اے ایشی ءَ منی واسطہ دگہ دنیا ءَ بوتکا۔ مطلب استیں پاکستانی، بلے چونکہ پاکستانی مردمانی واسطہ ادے آیگ آسان تر ہیں۔ او آئی ءَ کسی کرا اشکتا، او پدا اتکا، پدا مئے گوں رابطہ کتا، واجہ غلام رسول ءَ گوں رابطہ کتا، مئے پٹ پول کار۔ تو ہمے وڑا اے یک من درورے دات۔ اداں دنیا ءِ تقریباً ہمک مزنیں کہ یونیورسٹی آں، آودا چہ مردم کاینت ہیں، پرچا کہ ریسورس، علمی مڈی یک انچیں چیزے کہ آ ترا را مجبور کن کہ تو انچیں جاگہ ءَ برو کہ آ دگہ جاگہ نہ رسی۔ بالکل۔ جی۔ نایاب ہے۔ تو اے وڑا مئے کرا ما کہ وہدے ہیریٹیج سائٹ ڈکلیئر کنگ ءِ واسطہ کہ پروسیس بندات کو تو مئے کمکار بیتا پی ایچ ڈی اسکالر ڈاکٹر شاہانہ راجانی، آئی ءِ جند اتکا، آئی ءَ پوریں پروسیس کہ چارتا، آ گوشی کہ شما اے کتاب جاہ ءِ باروا مارکیٹنگ نہ کتا۔ گڑا من جست کت چتو؟ گوشی اے کہ چیزاں من کہ شما منا پیش دارگ ءَ گوشگ ءَ، شمئے ویب سائٹ آئی ءَ ریفلیکٹ نہ کن، شمئے سوشل میڈیا آئی ءَ ریفلیکٹ نہ کن، او نا من نہ دیستا کہ کجام ہم میڈیا یا کجام بھی یک اکیڈمک مردمی یا ایشی ءِ لائبریری ءِ جو ویلیو ہیں، آ ہما وڑا گیج کت کتا۔ گڑا آئی ءَ درائیں ہمے اسکالر کہ اتکگاں، ہرچی نام مئے کرا کہ ایر بیتگاں، ما ہما دات کتگاں۔ مئے یک نزوری اے بیتگ کہ ما پی ایچ ڈی و ایم فل اسکالرانی واسطہ یک الگ ڈائری نہ بنائینتا، چونکہ مئے ٹیکنیکل ساؤنڈ نہ بیتگیں یا مئے نزوری تو گوشت کنے۔ بلے ایشی ءَ چہ زانگ بی کہ اے چیزانی اہمیت چی ایں۔ آئی ءَ ہمے درائیں لڑ تقریباً 80 مئے کرا پی ایچ ڈی اسکالر تھا کہ ما لڑ کتاں کہ آیاں اتکا اے لائبریری ءَ چہ فائدہ زرتا۔ او بازیں انچیناں کہ مرچی لائبریری کیبنٹ ءِ باہراں، ڈاکٹر عاصم بہ بی، ڈاکٹر رمضان بامری صاحب، جی۔ عاصم سجاد نہ، ڈاکٹر عاصم ظہیر۔ ڈاکٹر حسن ظہیر جو جی۔ PhD کتا۔ ڈاکٹر رحیم مہر بہ بی، اور ڈاکٹر جو سیں یار داد بہ بی، اے کلیں مردماں کہ مئے وتی کیبنٹ ءِ باراں یا مئے دوزوایاں یا مئے ممبراں، باسکیں، بنکی باسکاں، اگاں اے درستاں ما بچاریں، درستانی ضرورت ہمے ہی لائبریری ءَ پورا کتگاں و ما اے امید داریں کہ اگاں اے مڈی و لائبریری رکیت ایں، آیوکیں پدریچ ءِ واسطہ یک بلاہیں راہے انگا دگہ پچیں۔ تو سر، تو ہمارا کمو ہمیں جو ماتاک و شانی انڈیکس ہیں، جو موجود ہیں، ہمارا پیش داشت کم جی، کت کنے۔ اچھا، سلمان بلوچ صاحب، چونکہ تو تاک و ماتاکانی ہما گپا کنگا تے کہ آ صبا صاحب چتگ نظر تک پدا صبا صاحب شما یک جہدے کتا، چونکہ ماتاک الس یا سوگاتی ادا موجود ہے، تو کمیں اشانی بارہ ہمارا سرپدی بدے کہ چونکہ ما گندیں کہ اشانی بائنڈنگ ہم بوتا، بوت کن چیزے کونا پٹ و پول درمیان آ دیرا۔ شما ایشی چی طریقہ کار کتا؟ چونکہ تو پیسرا ہم گوشت پدا مارا شم جی، انچوش کہ شما شا گندگے مطلب ماہتاک بلوچی کوئٹہ ہے نا۔ نی ماہتاک بلوچی کوئٹہ ہے، ایشی سرا نام ہم لکھتا، سال ہم لکھتا۔ ٹھیک ہے، پدا یک انڈیکس نمبرے ہم داتا ما ایشی۔ اچھا۔ تو اور اے پوریں یک ردی ءَ ما جو سے جمع کتگاں، بزاں اگر 2000 ءَ ما بلوچی ءَ بگراں تو 2000 ءِ بلوچی سرجمیں سال ءَ اشتوکا 12 تاک موجود۔ 12 تاک اشتوکا موجود ہیں۔ اچھا۔ تو اے وڑا سیٹ ما جوڑ کتگاں کہ ہمک کہ سال ءَ ما یک سیٹے جوڑ کتا۔ ہما سالاں کہ کم اتکا گڑا اودا ما 2 سال ءَ مچ کتگاں۔ تو 91، 97، اے وڑا سال بہ سال ما جو سے اے جمع کتگاں۔ دومی ایش کہ ما اے سرجمیں ماہتاک و تاکبند ما ڈیجیٹائز کتگاں۔ ڈیجیٹائز کنگا چہ اے فائدہ ہے کہ ترا را یک یک کتابی نیمگا روگی سر، یہ شما جو ہستے انڈیکس ڈیجیٹائز کتگا؟ نا، سرجمیں۔ اچھا، اے مطلب ایشی توکا 12 تاک ما 12 ڈیجیٹائز ہاں۔ اے انڈیکس ایشی جند، اے سرجما ڈیجیٹائز ہے۔ مثلاً تاک پہ تاک ڈیجیٹائز ہے۔ ہاں، مطلب ایشی اسکین کتا با۔ اچھا، اچھا، یہ جو یک منٹی، یہ تئی مثال طور پر یہ تاک ہیں۔ جی ہو۔ جنوری 2000۔ جی ہو۔ اے پورا تاک جو ہستے ہیں، ادھر ڈیجیٹائز اے تاک ءَ چہ بگر داں ایشی گڈی تاک، بزاں اگاں اے تاک اداں کہ کٹگ ءَ ہیں، دسمبر 2000۔ اور دسمبر 2000 ءِ آخری تاک۔ ہاں۔ اے سرجمی ہے۔ اچھا۔ تو اے دراہیں تاک یک پہ یک ءَ ڈیجیٹائز ہیں۔ آئی ءِ فائدہ اش ہیں کہ چونکہ اے تاک نازرکیں تاک ہاں، او ایشانا دست کنگا مطلب تاوان بار بار بیت کا۔ پچ کنگا جی ہو، اے ہمیں وڑا رکھے نہ بیت۔ مطلب انٹرنیٹ سرا مردم چارت کت کنا یا شمئے کرا محفوظ ہیں؟ ما چو گشتگا ساری ہے کہ مئے پلان ہمیش ہیں کہ ما انٹرنیٹ سرا ایشانی انڈیکس ءَ بدیں۔ اچھا۔ ٹھیک ہے، ہرچ مردم ءِ ریکویسٹ کہ مارا کاں، دیمترا بیت کاں ٹیکنالوجی بہتر بہ بی، ما آئی ءَ را جو سے ما انٹرنیٹ ءَ بدیں، بلے فی الحال ما انٹرنیٹ ءَ نہ داتگاں، بلے مئے ارادہ ہمیش ہیں کہ ایشانی انڈیکس ہستیں، ہما کہ کجام کجام یک جنوری ءِ تاک ءِ توکا چے مان ہے، آئی ءِ ہما پیج، انڈیکس والا پیج ہم اپلوڈ بکنے تاکہ کسے پٹ پول کنگ لوٹی تو ہما میگزین ءِ تہا برو، ہما سال ءِ تہا برو، ہما ماہ ءِ تہا برو، و پدا ہما انڈیکس ءَ بچاری کہ کجام چیز منا کجام ماہ ءِ تہا رست کن۔ تو اے مئے ارادہ ہیں، مئے اولی ارادہ ہیں، اور ما اس طرح کمو باز کمپیوٹر انتا کار کتا، بلے مئے کرا چونکہ ریسورس ءِ نزوری ہیں، اے پدا یک ٹیکنیکل پیڑے اور ٹیکنیکل are مردم اے کارا کت نہ کن۔ او مردم ترا ہائر کنگی، نندارنگی، پدا ویب سائٹ ہما وڑا ترا ٹوئیں ویب سائٹ جوڑ کنگی کہ آ اسپیس ءَ بداری۔ تو اے کمو ٹیکنیکل جیڑا مئے گوں ہستاں، بلے مئے ارادہ ضرور ہستیں۔ اچھا سر، اے نیمگا کمو کہ ادا شمئے جیسے کسانیں آفس ہم موجود ہیں، تو عمر صاحب، چونکہ تو مارا ہما انڈیکسانی تاک و ماتاکانی بابت سرپد دیگ ءَ تے، تو اے ہما جو ہستیں یک رومے صبا صاحب ادا ہم نشتا، واجہ ملا غلام رسول کلمتی صاحب کہ آ بنداتی باسک ءَ بنداتی دورہ ادا بوتا۔ تو مروچی ہمے ہمدا موجود ہیں، سید جو ہستیں بوتیں ادا۔ تو بنیادی طور ءَ اے روم نوں چی واسطہ کارمرز بی، ممبرشپ کاں، وتی پیسہ جمع کناں، ایشی چی مول و مراد؟ کسے بھی کہتے ہیں، او شمان چو اتکگ، اے مئے اولی روم انت۔ ما اے ریسپشن ءَ ہم مئے اسی ءَ ممبرشپ زیرگی آ ہم ادا کہ اگاں یک پٹ پول کارے، یک نوکیں مردمے کئے، او کسی ءَ ڈسکشن کنگی، مئے ریسرچر ملا صاحب ہمدا نشتہ، تو ملا صاحب اگاں آئی ءَ معلوماتے زیرگی ہیں، زانتے زیرگی ہیں، پٹ پول کنگی، مئے کرا بازیں مردم انچو کایاں، آ پہلا ادا میٹنگ کناں کہ آیانی راہ بگشی نا، آیانی کتابانی نام بگشی، یا کسی ءَ ممبرشپ زیرگی ہیں، یا مہمانے اتکا، آ دراہیں مردم کایاں ادا ننداں، و ایشی ءَ چہ اے بی کہ لائبریری جند سائلنٹ انوائرمنٹ ڈسٹرب نہ بیت۔ تو اے یک حساب ءَ مئے آفس ءَ بی، مئے ریسپشن ءَ بی، او یک ڈسکشن والا جاگہ ہے کہ ادا تو کائے پٹ پول سر گپ کنے، لبزانک سر گپ تو سر، آخری ہمیش کہ ما گندگا کہ شاہراہ بھٹو ءِ نام ءَ لائبریری مسمار کنگ ءَ گوستگیں سال ہم بوتگا، تو چرشی ءَ پد شما جو استیں کورٹ ءَ پٹیشن ہم دائر کتگا، بلے یک رندے پدا بوگا کہ مسمار کنگ بھی یک مزنیں، مطلب، انچیں ماحولے کہ ادا تو جو مواد ءَ، مٹیریل آنی بابت ءَ تو تفصیل ءَ مارا سرپد کو۔ تو اے باز محفوظ کنگ اشانی ضروری ایں، خدا نخواستہ مسمار بہ بی، دگہ چیزے اشانی ضائع بو۔ تو شما اے والا میٹنگ کتا، اجلاس، تو شما چی فیصلہ بوتگ کہ مارا اے مواد چے وڑا رکھینگ، پرچا کہ ماڑی باندا بندگ بی، جاگہ بوتگ، جی۔ اشانی بابت شما چے پلان؟ اچھا، ما بچار، ما اے کرا کابینہ ءِ بازیں مردماں کہ کتاباں گوں ہمگرنچاں، لائبریریاں گوں، اے لائبریری ابید دگہ لائبریریاں گوں بھی ہمگرنچاں۔ او مئے کرا لائبریری سائنس ءِ ہم مردم موجود ہیں۔ تو ظاہر ہے مئے واسطہ سجنا چہ مستریں چیز کتاباں، مڈیاں۔ آئی ءِ توکا تاکبند بہ باں، ماتاک بہ باں، او اگہ کجام ہم لوگے بہ بی یا کتابجاہے بہ بی یا اسکولے بہ بی، کسے بھی شفٹ کنگا بھی مستریں جیڑہ اش ایں کہ شفٹنگ ءَ باز تاوان با۔ تو ما اے نزا ما پورا سائنٹیفک ایک تیاری ما سوچتا کہ چونکہ شروعاتی ایشانی بنداتی کہ پلان بیتا، پلان آیاں بدل کتا۔ بنداتی پلان اے بیتا کہ گیٹ دیما چہ گوستا و گونڈکیں ایشاں مائے گام جنگ ءِ واسطہ ایک کشکے یل دیگا بیتگاں، لائبریری جند رکھگا بیتا، یعنی گپ بھی ہمیں بیتا کہ لائبریری اچ نہ بی۔ وہدے کہ پول ءِ ایکسٹینڈ کنگ ءِ کے ایم سی پروجیکٹ کہ اتک، گڑا نی انچو کہ ما شانگو میٹنگ کتا، نند و نیاد کتا، و وتی انجینئر بھی برتگاں، سنگت برتگاں۔ آ کہ نشتگاں، گڑا زانگ بیگیں کہ اے لائبریری جند ہچ پش نہ کپی۔ تو ما آیاں گوں نشتا، ما یکے و اے کار کتا کہ اے جاگہ ءِ اے کتابانی مڈیانی اہمیت گیشینتا۔ اسکالراں گپڑے چیز لکھتا، نبشتہ کتا، مطلب زاہدہ حنا ءِ رنگیں مردماں لکھتا، ناصر ءِ رنگیں مردماں لکھتا، آ ما لوٹائینتگاں، آ ما پیش داشتگاں، و آیاں اے کتابجاہ ہما رنگا پورٹرے ہم کتا، مطلب نی نا ایوکا پروجیکٹ ڈائریکٹر ءِ جند بہ بی، آ ما آرتا، آئی گوما چیز پچ کتگاں، پیش داشتگاں کہ تو ایشی ءَ یک عامیں لائبریری، ریڈنگ لائبریری سرپد مہ بے، ریفرنس لائبریری۔ اور نا ایوکا ریفرنس لائبریری، بلکہ دنیا ءِ بلوچی، بلوچستان و بلوچی، بلوچستان، بلوچ ءِ حوالے ءَ مستریں لائبریری۔ اگاں ایشی ءِ یک تاکی ہم تاوانے بی، تو مزنیں تاوانے۔ تو ہمے حساب ءَ گڑا ما آیاں گوں لہتے ہما پروسیس یکے طے کتا و آ پروسیس یقیناً دیما رمضان صاحب و دگہ شما سنگت صحیح کناں۔ اے پروسیس توکا اشیں کہ ما لائبریری ءِ ہمک چیز ءَ را کہ پیک کنیں، آئی ءِ پورا مارکنگ کنیں، آئی ءِ یک انڈیکسے بنائیں۔ وہدے اے شفٹ باں، اشانا پوریں میڈیسن ءَ کیمیکل ءَ جنیں کہ مئے پوریں پلان ءِ پورا، مطلب، مئے اسٹریٹجی بنائینتا کہ مئے یک ہم تاکی ءَ را نا چناک و وروکاں چہ تاوانے بہ بی، نا چکگ و برگ اے نیمگ ءَ آ نیمگ ءَ کنگ ءَ چہ تاوانے برسی۔ ما یک یک تاک، پرچا کہ اے 20 سال ما لائبریری ءَ ما داتا، ما وتی ہون داتا۔ او مئے ہون ءِ بلکیں انچکہ بلاہیں اہمیت نے، بلے آیوکیں پدریچ کہ آئی ءِ واسطہ اے تاکاں یک بلاہیں اہمیت دارا۔ اگاں اے مبی سرپد بے، یک زندگیں مردمی تو چم کشتا۔ تو اے ایشانی اہمیت انچو ما، مئے کرا اے سک مقدس آں۔ او ما آخری حد تک وتی ساہ تک کوشش کنیں کہ یک پیپرے ہم تاوان مہ بی۔ باز باز منتوار سلمان بلوچ وت کشت۔ مڑادار چاروکاں، انچو کہ سلمان بلوچ لائبریری ءِ یک اہمیں باسکے، آ گپ و تران کنگا مارا تفصیل ءَ جو استیں گوشگا کہ لائبریری اہمیت، کتابانی اہمیت، کتاب چہ وڑا شہید صبا دشتیاری صاحب ءَ بگر تا روچے مروچی چنگ و نزارگ و پاریزگ بوتگاں۔ تو دیمترا ما گپ کنیں، ما کوشش کنیں کہ پروفیسر ڈاکٹر رمضان بامری صاحب کہ استیں، آ ہم صبا صاحب ءِ دورا، واجہ ملا غلام رسول کلمتی صاحب کہ استیں، آ بنداتی مردمے، آئی ءَ وتی وھد داتا ہمے لائبریری واسطہ، آئی ءَ لائبریری اہمیت ءِ بابت ءَ گپ و تران بکنیں کہ آ چے ریسورسز آں کہ آ لائبریری کہ استیں گوستگیں 20 سال ءَ آ اے جاگہ ءَ اے مقام ءَ سر کتا۔ مڑادار چاروکاں، انچو کہ ما سید ہاشمی ریفرنس کتابجاہ ءَ موجود ایں، تو سلمان بلوچ آئی ءَ مارا تفصیل ءَ لائبریری اہمیت، ارزشت، کتاب چہ وڑا چنگ و نزارگ بوتگاں، درستیں پورشن کہ استاں، آئی بابت ءَ مارا سرپدی دا۔ تو اے وھدا واجہ اکبر ولی صاحب کہ آ نائب کارمستر ایں و واجہ ظریف محمود آفس سیکرٹری ایں، تو آنی ہم لائبریری ءِ اے رکینگ ءِ حوالہ ءَ، اے جاہ ءَ سر کنگ ءَ صبا دشتیار ءَ گوں ہمکوپگ بوگ ءَ آنی یک مزنیں کردے، آ گیشیں گپ ءُ تران۔ السلام علیکم اکبر ولی صاحب۔ وعلیکم السلام۔ سر، تئی باز منتوار ایں تو مراگش ءَ ہوار ئے۔ مارا انچو کہ زمین کہ استیں، ایشی ءِ بابت ءَ گپ بوگ ءَ ایں کہ اے شاہراہ بھٹو ءِ زدا پیداکیں، گوستگیں سالاں بوتگ، ما پروفیسر ڈاکٹر رمضان بامری صاحب ءَ گوں پروگرام کتگ ءَ۔ تو بنیادی طور ءَ ما سوشل میڈیا ءَ گندیں کہ واجہ عظیم دہقان صاحب کہ استیں، آ ہم سوشل میڈیا ءَ باز گپ کنگ ءَ یا یہ کلپ دیما پیداک ءَ۔ دومی نیمگ ءَ بندات ءَ چہ مئے ہمے اشکتا صبا دشتیاری صاحب ءِ زمانگ ءَ کہ اے زمین کہ استیں، ہمائی ءِ بوتا، ہمائی ءَ وقف کتا۔ تو بنیادی طور ءَ سوال اشیں کہ اے زمین کہ واجہ دہقان صاحب ءَ شمارا یا کتابجاہ ءَ داتا، آیا آئی ءِ دستاویزات شمارا داتگاں یا شمئے ناما کتا، ایشی چشیں کاغذات یا ڈاکومنٹس موجود ایں؟ درستاں چہ پیش ما وتی لائبریری ءَ، بزاں کہ سید ہاشمی ریفرنس لائبریری کہ یعنی یک بلائیں ایشو ادا آئیگ ءَ ما شمارا دل ءِ جہلانکاں وش اتک کناں۔ جی۔ ڈاکومنٹیشن، جہاں تک دستاویز ءِ کیسیں تعلق ایں، ایشی کہ اے لائبریری ءِ جو ہما بندات بیتا، ایشی کار 2003 ءَ بیتا۔ اور ہما ٹیم ءَ واجہ صبا ءَ کیسیں وتی نیما جہد و کوشش کتا و ہما مردمانی کہ زمین ءِ یا پت پیرکی زمین ءِ، آئی لوٹ و گزر ہم ہمے بیتا کہ شما کہ زمین مارا داد کتا، باید ایشی ڈاکومنٹیشن حوالہ ہم مئے جی۔ مارا بکنتی، یک ٹائٹل حوالہ ءَ سید ہاشمی ریفرنس کتابجاہ ءَ کہ ایشی نام ءَ بکنتا۔ تو باقاعدہ لیگل یک ڈاکومنٹس شکل ءَ بیتے۔ بلے ہما ٹیم ءَ بازیں نیمون کنگ بیتگاں کہ 2003 ءَ، 2002 ءَ بازیں مسئلہ بیتگاں و جنجال بیتگاں و پمشکا کسے کاغذ ما لائبریری نام ءَ نہ کتا۔ بلے ایشی برعکس حقیقت ایش انت کہ ما وت چوناہا پراپرٹی ڈیلری آں، منی بلڈری ہوں، ڈیولپری ہوں۔ ما اے کار ءَ 1998 ءَ چہ ہمگرنچ آں۔ جی۔ اور مجموعی حوالہ ءَ اگاں ما بچاریں، کراچی گیشتریں زمین ایگریکلچر لینڈ آں۔ ٹھیک ہے، ہمے ایگریکلچر لینڈ سرا پروجیکٹ بنتگاں، ہاؤسنگ پروجیکٹ بنتگاں، او اپروڈ بیتگاں، و ہمدا کیسے مردم مرچی نشتہ آباد آں۔ تو اے نیمون ہما ٹیم ءَ چہ کنگ بیتا، اصل نیت ہمے بیتا کہ زمین ءِ کاغذ دئیگی نہ بیتگاں۔ اور دگہ بنیادی اختلاف وجہ ہوں واجہ شہید قندیل ہوں ہمے بیتا۔ تو سر، دومی نیمگ ءَ انچو کہ ما گندگا ایں کہ اگاں کدام اکاں، چونکہ لائب یک مردم لوگ شفٹ کن، چیچو مسئلہ درپیش بی، کمو سامان ءَ کتاب آں، چونکہ باز نازکیں چیز آں، اے باز پاریزگ بوتگاں مزنیں جہدے ءَ پد، انچو کہ شما یک جہدے کتا، صبا صاحب ءِ ہمراہی ءَ، واجہ پروفیسر ڈاکٹر رمضان بامری، واجہ ملا صاحب ءَ۔ تو اگاں دہقان صاحب کہ استیں، شمارا زمین نے بداں کہ شما کتابجاہ جوڑ بکنے، ماڑی جوڑ بکنے، تو اے بوت کن، اے ممکن ہے؟ شما اے بابت ءَ چے گوشے؟ نہیں، باز وشیں جستے تو کتا۔ یقیناً بلوچ گوشاں گیشتر وشتر۔ ما زمین زیرگا تیار ایں، ما زمین شوہازی گیں انگا ہم۔ ما ابا ہم شوہاز کتا، ما کسے دگہ کشگورا ہم شوہازی گیں انگا ہم۔ جی۔ کہ ما گوشیں مئے برانچ بباں، گیشتر بباں، اے شعور، اے علم شعور کسے گیشتر کسے شنگ و تالان بہ بی۔ بلے ادا یک دگہ یک سوال چست بی کہ انی جو ادا انٹرچینج بنگیں موجودہ شاہراہ بھٹو ءِ، آ چکا تک رو، اے انگا واضح نہیں۔ اے انگا واضح نہیں کہ ادا دہقان زمینانی کجا حد تک اے روت ہیں۔ اگا اے زمین اے پوزیشن واضح بی، مطلب ما گوشی انسرٹینٹی ہے انگا، کلیئر و واضح نہیں کہ کجا حد تک اے انٹرچینج روگا ہیں۔ اور دومی اگا زمین دنتی دہقان، ما بالکل زیرنی، ما ایشی دستاویز شکل ءَ کسے چے کنی، مئے نام ءَ گفٹ بکنتے سید ہاشمی ریفرنس لائبریری ءَ۔ اور دگہ ادا یک مزنیں چیز ایشیں کہ مئے راج ءَ باید سرپد بہ بی کہ اے زمین کہ استیں دہقان ءِ تہنا نام ءَ نہ ایں۔ اچھا۔ آؤ۔ ایشی بازیں وارثاں۔ فوتی کھاتا بھی یک ٹرمینالوجی استیں۔ ہاں۔ نی اے شکل ءَ اگاں ما زمین ءَ بزیریں، آیا ایشی دگہ وارث استاں، آ راضی آں زمین ءَ دئیگ ءَ پہ لائبریری واسطہ؟ ما بالکل زیرنی۔ ہما شرط ءَ زیرنی کہ ما گوشیں کہ ہمے ایکسس جو آئیگیں، مہلوک ءِ ایکسس بئیگیں، ہما چون آ انٹرچینج بنگا چہ رند آ کہ گیشگی وار بی، کجام زمین بچی، بالکل ما زیرگا تیار ایں، بلے آ کاغذ دستاویز ءِ شکل من ترا گو کہ آ واضح نہ ایں، غیر واضح ایں تنیگا تک۔ اچھا، کونے بھی غیر واضح ایں؟ ہاں، جی ہو۔ تنیگا تک غیر واضح۔ تو اچھا، ظریف جان، تو انچو کہ واجہ صبا دشتیاری صاحب کہ استیں، اے ہمائی جہدانی برورد ایں، مروچی ما شما نشتگیں دا مردم ریسرچ کناں، کاہاں پٹ و پول کناں، کونے کتاب بلوچی ءِ، بلوچی ادب ءِ، زبان، لٹریچر ءِ یا راجدپتر ءِ موجود ایں۔ چونکہ تو واجہ ءِ یک فیملی ممبرے ئے، تو بنیادی طور ءَ صبا صاحب ءَ اے لائبریری کہ استیں، ادا آورتا سر کتا، تو آئی ءَ چے وڑیں مشکلات کہ استاں آنی دیمپانی کنگ کپتا، فیس کتا کنگ کپتا؟ منتوارم وش چینل ءِ کہ ہا اے اڑ و جنجالاں کہ سوشل میڈیا ءَ گندگ ءَ۔ جی ہو۔ او مروچی پدا جستے آئی ءَ ہم محسوس کتا کہ باید اے ہما کہ بلڈنگ انت تو ہما چلائینگی انت مدتے، آیانی بھی جستے چے دیما بیایاں تو ما شمارا وش اتک کنیں۔ اڑ و جنجال و تو انچو کہ شما زانے باز انت۔ و ہما زمانگا چے چونکہ اے لائبریری بنیادی طور پر کہ ہما مردم گون بیتگاں آیاں کہ بلوچ نام سرا اے نامینتگ و آئی ءِ ہسٹری و آئی ءِ جستی تاریخ کہ یکجا کنگے چے کتا تو دنیا ءَ زانتا کہ یک مزنیں مڈی ادا موجود انت۔ تو یک کہ حیثیتی چیزی ءَ تو سنبھالگے واسطہ بھی اودا اڑاند باز باں، مشکل باز باں۔ آ چہ جستی مئے سرکار ءِ طرفا بہ باں یا جستی مئے وتی مردمان نیمگا چی بہ باں۔ تو صبا صاحب یک حساسیں مردمے بیتا، انچو کہ مئے فیملی ءِ گوما ہمے نمونہ وتی راج ءِ گوما بھی سک حساس بیتا، وتی چیزانی گوما بھی سک حساس بیتا۔ تو اے حساسیت ءَ کہ مروچی آئی ءِ ہمراہیں سنگت ہما بنیادی کہ جستے ہما زمانگا چہ گون بیتگاں، آ مروچی ہم جستے ہمراہیں اے لائبریری ءَ موجود اَنت۔ مختلف ٹائماں جستے ہر 2 سال ءَ رند ہما صبا ءِ داتگیں ہما راہبند ءِ حساب ءَ مئے الیکشن باں۔ صبا ءِ داتگیں راہبند ءِ سبب جستے مئے جنرل باڈی اجلاس باں تو اودا فیصلہ کنگ بی۔ ہمے وجہ ءَ کہ مروچی تک اے جستے بلڈنگ انچو اڑ و جنجالانی باوجود بھی مروچی تک ادا موجود انت تو قائم و دائم انت۔ تو اگاں تو لہتے ہما بنیادی چیزاں چہ تو گوشے، ہما زمانگاں چو کہ اکبر صاحب ءَ ہم گپ جت کہ اے لیاری ءِ جو معاملات بیتگاں، اول تو صبا صاحب ءِ جستے خواہش بیتا کہ ہمودا لیاری چو کہ یک مرکزے، اے سید ہاشمی ریفرنس لائبریری ہمودا جوڑ بہ بی، بلے لہتے فیملی وجوہاتاں چو شما زانے پیسرا ہم کہ ہما جاگہ جستے آ لائبریری ءِ نام ءَ نامینت بیت نہ کت۔ ہما سبب ءَ پدا صبا صاحب جستے سنگتانی کرا اتک و سنگتاں جستے دا ملیر ءَ مشورہ دات کہ باید ادا جاگہے برسی۔ تو لیاری ءَ رند ملیر یک بلاہیں جاگہے، بلوچانی جستے مرکزے۔ تو مئے وش باتی اے کہ پدا اے لائبریری ادا ملیر ءَ اتک و دہکان صاحب ءَ جستے اے زمین دات و ادا جستے 2003 ءَ لالا لال بخش رند ءِ نام ءَ جستے ابتدائی ہما تقریبے بیت، مئے ابتدا بیت لائبریری ءِ۔ وشیں ماحول تاں، وشیں دور تاں، بلے انچو کہ اکبر صاحب ءَ جستے ذکر کت، اڑ و جنجالانی تو پدا سوال ءَ کنگ ءَ، تو ادا لہتے چیزاں یک ادارہ و یک تنظیم ءَ پرک ءَ۔ سید ہاشمی ریفرنس لائبریری صبا ءِ پدا یک جستے بلوچ راجی مڈی ایشی توک ءَ تو دو چیزاں گوں آئی ءَ ہور کنگ ءَ کدی نہ اشتہ۔ بزاں سیاست و ادب، اے دوئیں جدیں چیز آئی ءَ سمجھتگ۔ تو ہمے سبب ءَ لہتے بنیادی انچو کہ اکبر ولی صاحب ءَ گوشت کہ روچ تاں آ اودا جستے انہیں ماحول پیدا بیگ ءَ تاں مئے کرا یک تنظیمی ءَ کہ ہما زمانگا ما آئی ءِ جستے وت بنیادی ممبر بیتگے، بلوچ سوشل اینڈ کلچر سوسائٹی۔ تو اے دوئیں ٹائٹل چو ہر جاگہ کہ پروگرام چیزے بیتا، سنگتانی خواہش ہمے بیتا کہ ٹائٹل یکے جاگہ ءَ جستے بہ باں۔ بلے صبا ءَ چو کہ حساسیں مردمی آئی ءَ اے چیز انکار کتگ و مکن کتگ کہ کتابجاہ ءَ ہو جستے یا تنظیم ءَ یک مکن ئے۔ تو اے اڑ و جنجال آیان آیان مروچی جستے ہمے سبب ءَ کہ شما سوشل میڈیا ءَ بازیں چیز اشکنگ ءَ و شمئے دیما آیگیاں۔ تو حقیقت و باز دیر اں، حقیقت بازیں جستے پدا چیزاں پدر کنت۔ ما گوشے کہ ما ایک کتابجاہ، ما پرد نہ، ڈاکٹر صاحب ءِ پرد نہ، اکبر ولی ءِ پرد نہ، ما ایز اے لائبریری جستے وتی موقف ءَ ایر کنیں کہ راستی انگت تک جستے سنگتانی یا مردمانی مئے مہلوکان دیما نہ۔ تو باید راستی دیما تو سر، چونکہ ما گندیں کہ صبا صاحب ءَ چو تو آئی ءِ جہد ءِ بابت ءَ گپ ءُ تران کنگ ءَ، تو بنیادی طور ءَ اے کتابجاہ، اے لائبریری کہ ہستیں، ایکسپریس وے ءِ زدا پیداک ایں۔ جی ہو۔ تو اے حوالہ ءَ فیملی ءِ صبا صاحب ءِ، چونکہ شما فیملی موقف چی؟ فیملی بچار ہرچ وہدا اے کہ صبا ءَ رند، خاص طور پر کہ صبا ءِ شہادت ءَ رند فیملی اے لائبریری ءَ اون کنگ ءَ۔ اچھا۔ فیملی ءَ انچو کہ من ترا گوشت کہ ہرچ 2 سال ءَ رند اے کتابجاہ صبا ءِ ہی داتگیں راہبندانی پدا وتی الیکشن کنت ءُ وتی جستے کابینہ ءُ ممبر ءَ جستے مشورہ کنت دیما ہرچ کارے۔ ءُ دومی ما انچو پیسرا ہم گوشتگ کہ مئے ویب سائٹ انت ءُ مئے جستے سوشل میڈیا پیج انت، آیان توکا اے درائیں مئے جستے ہرچ کہ ٹائم ءَ مئے ہما لائبریری ءِ حوالے ءَ پروگرام آں یا آیاں کار آں، آ ایر آں، اودا موجود آں۔ فیملی کہ انی اے وہدا جستے تو گپا کنگ ءَ کہ ایکسپریس وے زدا اے پیدا کہ آیا فیملی شما جست کتا نہ کتا، فیملی ءِ یک ممبرے و منی وتی جند ءِ۔ دومی منی خیالا صدر صاحب مئے ڈاکٹر رمضان بامری صاحب، آئی ءَ ہم باقاعدہ فیملی ءَ گوں اتکا جستے نشست کتا، آئی ءَ گپ جتا، درائیں اڑ و جنجال آئی ءَ دیما ایر کتگاں۔ فیملی ءِ یکے جستے موقفے منی موقف ءَ گوں ہور ہور کہ اصل چیز، اصل معاملات جو استے، اے جاگہ نہ ایں۔ اصل معاملات آئی ءِ جستے سبہ اے مڈیاں بلوچ راج ءَ پہ آئی ءَ مچ کتگاں، یکجا کتگاں، اے بچینگ بہ باں۔ دومی گپ اشی کہ اگاں جستے سرکار واقعی، لبز کائے واقعی اگاں مخلص سرکار گوں لائبریری کابینہ ءَ یا جستے لائبریری ءَ، آئی توکا ہرچ میٹنگ ءَ ما ہم بلکہ موجود بیتگاں، ما بھی گندگیاں کہ سرکار واقعی مخلص اے کہ آودا لہتے انچیں سنگت استاں، لہتے چے استاں، آ گوشگیاں کہ ما نہ لوٹے کہ اے کتاب، اے چے جستے شنگ و گار بہ باں۔ تو ایشی رکینگ ءِ واسطہ اگاں سرکار مارا دئیگ ءِ جاگہ او جستے ما ایشی شفٹ کنگ ءِ لائبریری ءَ، تو من ہمے سرپد باں کہ اے جاگہ ءَ چہ منی جند فیملی بزاں گندگ ءِ و زانگ ءِ کہ اے جاگہ ءَ چہ باز بہترے و وشترے ءَ جاگہ ءِ و شریں رنگ ءَ اگاں کسے مارا بنینگ دئیگ ءَ نی، تو منی خیال ءَ ایشی توکا ہچ دگہ دو رائے مہ بی۔ قوم یا راج یا بلوچ راج ءَ درست سرپداں اے چیز ءَ، اے دگہ جنگے و اڑ و جنجالے نہ انت۔ ایشی ءَ اگاں جستے بہتریں شکلی ءَ بلوچ راج ءَ پہ محفوظ کنگ بئیگ ءَ، تو منی خیال ءَ ایشی توکا ہچ قباحت نیست کہ ما ایشی ءَ جستے مکن بکنیں۔ ٹھیک۔ تو اکبر ولی صاحب، ترا ہم یک جستے حوالہ کنیں، چونکہ ما گندیں کہ اے لائبریری جاگہ موجود ایں، اے جو حلقہ انتخاب، ایم پی، ایم این اے عام بلوچ انت۔ تو بنیادی طور ءَ شما کابینہ فیصلہ کتا، آہاں گوں رسائی ہم کتا، گوستگیں سال ہم شاید انو بھی۔ تو شما چے سرپد بے کہ پیپلز پارٹی ءِ حکومت ءِ پروجیکٹ ہم ہمائی آہانی کردار ءَ شما چون چارے کہ آ کردے ادا کت کناں یا نہ لوٹاں، چے بنیادی وجہ ایں؟ ہاں، اے جست ءِ پسو ہمیش کہ یقیناً ما جب مارت کہ اے تقریباً 2023 ءَ چہ ملیر ایکسپریس وے گوستہ بیتا، نی موجودہ شارع بھٹو نام سرا منسوب کنگ بیتا۔ ہما ٹائم کہ ایشاں نشان سروے کنگ شروع کو و اتکاں ادا شروع ءَ کسے ایشیں کہ مئے جو ہما گیٹ انٹرنس ایں، اے مطلب چے روگا 5 فٹ صرف چے بئیگا ہے نا، ڈسٹرب بئیگا ہے۔ اور یکے من تا دگہ چیزے بھی شمئے علم ءَ، شمئے توسط ءَ چہ راج علم ءَ بھی کیارن کہ ملیر ایکسپریس وے یا شارع بھٹو یک نقشہ نہ بنتا، اشی بازیں نقشہ بنتا۔ اور بازیں گوستی جو نقشہ بیتگاں، بازیں دا میتگے بھی ڈسٹرب بیگا بیتگاں، بلے آ یک عملے ہا کہ مردم آئی اپریشیٹ بکاں کہ آ مقامی نمائندہ بیتگاں، ایشانی ایم این ایز، ایم پیز، ٹوٹل جو پیپلز پارٹی بیتگاں، ایشاں ما چیا کہ سوشل میڈیا ذریعہ یا الیکٹرانک یا پرنٹ میڈیا ذریعہ مئے علم اتکاں کہ ایشاں بھی باقاعدہ احتجاج کتا۔ اور اے شکل کے وستگیں منی خیالا مئے معلومات نظر 600 ایکڑ زمین کے سیدھا زمین ڈسٹرب بیگا بیتا۔ ایکسپریس وے وجہ ہاں، بلے نی آوڑ نہ نا۔ نی دا مردمانی میتگ ہم بچتگاں۔ اگر یک دو لوگ ڈسٹرب بیتگاں تو آئینی باقاعدہ کمپنسیٹ کنگ بیتگاں۔ اے گپانی اے مقصد نہ کہ ما پیپلز پارٹی موقف تائید کنگا، بلے یک شر عملے کی بھی مردم بایدیں آئی اپریشیٹ بکاں۔ اور دومی ایشیں کہ اے جب جنجال اتکاں مئے گورا تو ما باقاعدہ ایشاں گوں رابطہ کو، نہ صرف ادے مقامی نمائندہ آں یا ما جو الیکٹ بیتگاں، بلکہ ادا ڈی سی، اے سی، مختار خان ما درو انوالو کتاں۔ گڑا آیاں ما ہمے گو کہ بھی اے زمین کہ شما 3 اگر 4 5 فٹ بچگیں، ادا ایشی کہ مارا ایکسیس ہو نہیں، مئے منی انٹرویو ہم موجود ہاں مختلف میڈیا توکا۔ اور ما ادا مطلب مئے ادا نودربر کایاں، ما ادا سیمینار کنے، ما پروگرام کنے، مارا وہ ایکسیس نہ بھی۔ گڑا ہمے چیزے حوالہ نی پدا کسے مئے باقاعدہ ڈائیلاگ عمل شروع بیت اور مئے دنوائے راج سرپدے کہ باقاعدہ ما ڈائیلاگ کتا ایشاں گوں۔ گڑا آخری ہمے مارا گوشتی شما جاہ بہ پٹے وتی واسطہ۔ ما مختلفیں جاگہاں شتیں، چارت لاتے جاگہ مارا یک کڑے ہم رسگا، بلے گٹرا دور درازے تو اندرایا یک دو جاگہ جانوندگوں مئے سنگت چون ڈسکس کو کہ ادا ملیر کے موجودہ کسے ٹاؤن چیئرمین ہیں، آیاں گوں مئے سنگتا ڈسکس کو، یک جاگہ است مئے نظر، بلے مارا مکن کنگ بیت۔ اور دگہ جاگہ انچیں مارا آسر گوشت کہ آودا مئے واسطہ پاسیبل نہ کہ یک فلورے ما شمارا دئے نا، جالا بلے دگہ کلبی بھی برزا دگہ چی بھی مگو اے جاگہ ما مکن کتاں۔ گڑا آخری مجبوراً جو موجودہ جو پروپوزڈ ہیں ہما جاگہ لائبریری واسطہ ما سنگت درو کسے کابینہ مردم، چیا کہ با اختیار کابینہ ہیں۔ کابینہ کیا چے کتا؟ جنرل باڈی، جنرل باڈی درسیں ممبرانی نام جنرل باڈی ہیں۔ جنرل باڈی مارا الیکٹ کتا کہ تو ما لازم کسے مارا اے اختیار ہستیں۔ کہ ما ہرچ فیصلہ بکنیں کابینہ چی، ما یک جمہوری اندازہ، جمہوری ڈیموکریٹک وے ءَ کہ اسے وتی چو راہبندان سر ظریف ءَ گو کہ اے منشور ءَ، مئے آئین ءَ اکثریت رائے بنیاد ءَ اے جاگہ کہ ما سلیکٹ کتا، درستیں سنگتاں ما وزٹ کتا، نی ما کسے گورنمنٹ ءَ گوں ہو کتا۔ ٹھیک ہے، باز باز منت واریں اکبر ولی صاحب، ظریف محمود صاحب، شما وت کشت، مراگش ءَ ہوار بوتے۔ مڑادار چاروکاں، انچو کہ چیزی اہمیں سوال اتاں، ما ظریف محمود صاحب اور اکبر ولی صاحب ءَ، چونکہ آئی توکا پیپلز پارٹی ءِ حوالہ یا صبا دشتیاری صاحب ءِ کرد یا فیملی ءِ موقف یا آئی ءِ چے گوشگ انت، درو دیما اتکاں تو ما کوشش کنیں کہ دیمترا پروفیسر ڈاکٹر رمضان بامری صاحب کہ استیں، آ بنداتی مردمے، آئی ءَ گوں حوالہ گپ تران بکنیں۔ مڑادار چاروکاں، چونکہ ما سید ہاشمی ریفرنس کتابجاہ موجود ایں، تو اے کتابجاہ کہ استیں وتی یک جتائیں ارزشت و اہمیت واہند ایں۔ بلوچ ایشی اہمیت و ارزشت، بلے مزید ما ایشی اہمیت بابت گپ تران کنیں۔ تو پروفیسر ڈاکٹر رمضان بامری صاحب کہ استیں، اے بلکیں اے لائبریری بندات بوگا چہ پیش ہما دورا کہ صبا صاحب لیاری کہ استیں کسانیں جاگہ بوتا، تو پروفیسر ڈاکٹر رمضان بامری صاحب کہ استیں بندات ءَ چہ پروفیسر صبا دشتیاری گوں ہمکوپگ بوتا، تو ہما دورا کہ صبا دشتیاری صاحب حیات بوتا، تو ڈاکٹر صاحب کہ استیں اے لائبریری ءِ صدر بوتا و مروچی ہم آ وتی کردار ءَ پہ بلوچی زبان، بلوچی لبزانک و پہ لائبریری ادا کنگا ایں، تو آئی ءَ گوں گیشیں گپ تران کنیں۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام واجہ۔ سر، باز منت واریں تو وھد داتا مروچی مئے مراگش ءَ ہوار ئے۔ تو مارا چہ بنیادی سوال ہمیش انت کہ اے لائبریری کہ استیں، ایشی اہمیت تو ہر کس، بلے بنیادی طور ءَ تئی نزا، تئی نظر ءَ چہ استیں، اے لبزانکی بنجال یا لائبریری یا ریفرنس کتابجاہ ءِ چی اہمیت ایں پہ بلوچ راج ءَ، پہ بلوچی زبان لبزانک ءَ؟ منت وار الطاف صاحب، تئی و وش چینل ءِ، مرچی اتکگ ءَ ادا مارا مئے موقف ءَ گرگ ءَ۔ بچار لائبریری یک ہما بنجل انت، ہما جاہ انت کہ یک انسانی ءَ وانگ و زانگ ءِ نیمگ ءَ یک جاگہے فراہم کننت۔ لائبریری ہر جاہ بہ بیت، ہر دمگ ءَ بہ بیت، خاص کر ما گندیں کہ ہما ملکاں کہ آیاں ترقی کتہ، دیمروی کتہ، مرچی سائنس و ٹیکنالوجی ءِ آزمان ءِ سرا، تو آیانی بنیاد ہوں لائبریری ایں۔ یورپ ءَ اگاں ترقی ءَ بچاریں، ما دنیا ءِ دگہ ملکاں ترقی ءَ بچاریں، تو آ اودا ما گندیں لائبریری بہتریں و شتریں و زیبناکیں و شتریں جاگہاں باقاعدہ بنائینگ بوتگ انت۔ مئے قوم ءِ و راج ءِ مستریں نزوری یا پدمنتگی سبب ہما ایں کہ ما گوں کتاب ءَ چہ دیر ایں، ما چہ کتابجاہاں دیر ایں، ما کتاب ءِ وانگ ءَ چہ دیر ایں۔ بلے بلوچ ءِ یک وشبہتی ایش ایں کہ انچیں قلندریں مردم یا انچیں بلند و بالائیں شخصیت اے راج ءَ پیدا کتہ، آیاناں کتاب ءِ، لائبریری ءِ و کتابجاہانی اہمیت آیاناں منینتگ انت۔ بچار بلوچستان توکا اینچو معاملات باوجود ما گندیں کہ ہشتر ءِ سرا کتاب لڈتگاں، دمگ دمگ و میتگ میتگ ءَ مرچی باندا کتاب وانگ بوگا انت۔ ما گندیں گوادر بہ بیت، تربت بہ بیت یا شال بہ بیت یا دگہ دمگ بہ بنت، بلوچستان ہر دمگ ءَ اودا باقاعدہ کتب میلہ بنت، اودا گوشگ ءِ مطابق اشیں مردمانی زانتکارانی کہ گیشتریں کتاب مرچی بلوچ وانگ ءَ و بلوچ مرچی کتاب ءَ گوں مہر دارگ ءَ۔ تو صبا صاحب ءَ اے ریفرنس لائبریری ءِ بنیاد بگندے کہ 2003 ءَ ایر کتہ، انچو کہ ادا نبشتہ کہ 2003 ءَ 21 دسمبر ءَ، بلے صبا صاحب ءَ 1990 ءَ چہ اے پگر ءَ بیتگ کہ من کتاب ءِ بنجلے جوڑ بکناں، من یک انچیں جاہے اڈ بکناں کہ منی قوم، منی راج، منی نودربر استفادہ بکناں، استعمال بکناں۔ گڑا ڈاکٹر حمید صاحب وت دوئیں نندنت و ادا صلاح شور کناں کہ ما بلوچ ءِ واستہ کتابجاہے بنجلے ریفرنس لائبریری جوڑ بکنیں۔ عام لائبریری چہ ہستیں، بلوچی اکیڈمی ایں، بلوچستان اکیڈمی ایں، ہاشمی اکیڈمی، ملا فاضل اکیڈمی ایں، یا دگہ جاگہ بازیں اکیڈمیز ہستاں، لائبریری ہستاں، بلے ریفرنس لائبریری ءِ بنیادی اہمیت اش ایں کہ ادا ہما مواد کہ ایراں تیوگیں لائبریریاں مئیگا ما نہ گندنش۔ 935 ءَ ہما کہ اخبار شائع بوتگ انت، روتاک، آ مئے گورا موجود انت۔ ماہتاک کہ 51 ءَ شائع بوتگ، آ مئے گورا موجود انت۔ آئی ءَ چہ ابید کمالان گچکی ءِ کتاب انت یا دگہ ہما دست نبشت انت کہ پٹ پول کاراں مرچی آ بنیادی ضرورت انت، آ ادا لائبریری ءَ موجود انت۔ لائبریری تہنا بلڈنگے نہ انت یا ماڑی یے نہ انت یا چند کتاب ءِ نام نہ انت، آئی ءِ اہمیت ہما وہدی بی کہ وہدے اسکالر کایاں پٹاں، آ گیشتر ریفرنس لائبریری ءِ نام ءَ گراں۔ من ترا چیزے درور دیاں۔ ما اسٹیفن یا مردے نامے، آ فرانس ءَ فرینچ ءِ، آ ہمودا فرانس یونیورسٹی ءَ وانینگ ءَ۔ آ کراچی یونیورسٹی ءَ کہ کئیت، من گوشاں ما سید ہاشمی ریفرنس لائبریری نام اشکتا، من ہمودا بر، من ادا آرتا، آئی ءَ 2، 3 ساعت ادا نشتا، کتاب پٹتگاں و چارتگاں، گوشی شما یک بلاہیں سرمایہ ادا ایر کتا۔ ہمے ڈول سویڈن ءَ چہ، ڈانمارک ءَ چہ، ناروے ءَ چہ، کینیڈا ءَ چہ، یا ایران ءَ چہ، یا افغانستان ءَ چہ، ترکمنستان ءَ چہ ریسرچ کایاں، ادا ریسرچ کناں، ادا کتاب واناں و کتاب زیراں و حتی الطاف صاحب، مطلب اے بھی گپا کناں، مرچاں کہ ریفرنس لائبریری مہ بوتیں، من وتی جندے گپا کناں۔ اچھا۔ منی پی ایچ ڈی بھی کمپلیٹ نہ بوتگا۔ منی پی ایچ ڈی کہ بلوچی زبان سرا فارسی اثرات، من صبا صاحب ہمراہ بیتگا، ما کہ 2006 ءَ پی ایچ ڈی وتی بنگیج کتا، خدا شتر زان او مئے استاد برکتا، اے لائبریری برکتا ما ادا وتی مواد سرجم برجم کتگا۔ مرچی و کراچی یونیورسٹی بہ بی یا دگہ یونیورسٹی بہ بنت، اودا نودربراں ما گوشیں کہ شما وتی اسائنمنٹ ءَ کنے، وتی پروجیکٹ ءَ کنے، وتی پی ایچ ڈی تھیسس ءَ کنے، شمارا درائیں مواد ریفرنس لائبریری ءَ رسنت۔ ریفرنس لائبریری ءَ تہ جو مواد ایراں، بگندے مردمانی یک کنسپٹ چہ بلوچی لائبریری ایں یا بلوچان لائبریری ایں، نا، اے لائبریری کل راج ئیگ ایں۔ بلوچ ءَ چہ ابید دگہ راج بھی کایاں ادا، ادا اردو اسپیکنگ کایاں، سندھی کایاں، پشتون کایاں، ادا پنجابی کایاں، ادا کایاں، ادا باقاعدہ ہما مردم کہ دانشور آں۔ ایون کہ رسول بخش رئیس کہ مرچی بندے اسلام آباد بلائیں پروفیسر ایں، آ ادا کہ ریسرچ کاں۔ ڈاکٹر حمید وتی کتاباں کہ وتی کہ پٹ پول کاں، آ ادا چے۔ ملا غلام رسول کلمتی کہ وتی کتاباں سرا کار کاں، آ لائبریری ءَ چے۔ رمضان بامری وتی کتاب سرا کار کاں، گڑا ہمے لائبریری ءَ چے۔ نی ادا ما زانیں کہ لائبریری یک بلاہیں اہمیتے است۔ او ادا بلوچ و بلوچی بلوچستان بابت کلیں مواد آ ترا دست کپنت۔ تو سر، انچو کہ ما گندگا کہ تو ہم گوشت 2003 ءَ، 21 دسمبر 2003 ءَ اے جاگہ کہ استیں لائبریری افتتاح کتا، واجہ لال بخش رند، پروفیسر صبا دشتیاری، شما ہوار بوتگے۔ بلے تو گوشگا ات کہ اے آئی ویژن بوتا 990 ءَ ہما زمانگ کہ من لائبریری جوڑ کناں، منی خیالا آئی کوشش لیاری ہم کتا، شاید جاگہ نہ بوگ ءِ سبب ءَ۔ تو بنیادی طور ءَ کتابجاہ کہ استیں ہمے گوشگ بوگا ایں، بلے گوشگ نہ بوگا، بلکہ ایکسپریس وے زدا پیداک ایں۔ تو شما اے بابت ءَ میٹنگ کتا، اجلاس کتا، شما جند ءِ فیصلہ چی ایں بابت ءَ؟ الطاف صاحب، بچار ما و سک بژنیگ ایں کہ ادا چونیں یک مستحکم ادارہ اے کہ ادا یک آئی ءِ پجارے جوڑ بیتا، آئی ءِ یک ملیں اہمیتے استیں۔ بچار مردم یک جاگہ لوگے جوڑ کن وتی رہائش واسطہ، اگر آئی ءَ ادا وتی لوگ شفٹ کنگی بی، آئی سک بژن بی، چہ ہمسایگا بژن بی، چہ میتگ مردماں، اودے عادات و نندگ و پادایگا چہ، یقیناً مارا ہوں بژن بئیگیں۔ و مئے آخری حد تک ما وتی کوشش کنگا ایں، 2022 ءَ 23 ءَ چہ اے وہدی معاملہ بیتا، گوں من ترا پروگرام کتا، ترا یاد ایں، ما وش چینل ءَ باقاعدہ وتی اڑ و جنجال گوشتگاں کہ اے ایکسپریس وے زدا لائبریری پیداک ایں۔ نی ما پدا چارتا کہ ما چے بکنیں، دست بچا گوں ما گوشے کہ سر گوں سنگا میڑے نہ بی، بلے سر اے نہ کہ سنگا تو جنئی، بلکہ تو مجگا کار بندے نا، مجگے کار بندگ اے بیتا کہ ما اتکیں وتی کابینہ اعتماد زورتا و کابینہ فیصلہ کتا کہ ما ادا لس مجلس یعنی جنرل باڈی لوٹائیں۔ جنرل باڈی کہ ما لوٹائیں تا مردمانی فیصلہ ہمے بیتا کہ شما تا چہ حد مزاحمت کت کنتا۔ ما گوشتا بچہ تیوگیں بلوچستان مرچی مزاحمت ءِ توکا روگ ءَ ایں۔ ایشی ءَ شک نیست ایں۔ مردم چست کنگ بئیگ ءَ آں، گار کنگ بئیگ ءَ آں، برگ بئیگ ءَ آں۔ ما ہمینچو ایشوز باز آں، آ ایشو کہ مرچی ما گندگ ءَ ایں کہ آ اگاں وتی جاگہ ءَ یک نوکیں ایشو جوڑ بی، تو مئے راج ءَ، مئے قوم ءَ، مئے لس مجلس ءَ، مئے کابینہ اے فیصلہ کتا کہ وہدے کہ مارا سرکار اگر جاگہ داں، آ بھی مئے منشا ءِ مطابق بہ بی۔ اے جاگہ کہ 300، 350 گز ایں، تو ایشی ءَ چہ اگر مستریں جاگہ مارا داں، پدا جاگہ مارا بندی داں۔ بچار ادا گپ ادا کئیت۔ صبا صاحب ءَ اے کتاب جاہ کہ جوڑ کتا، آئی ءَ شتا پنڈتا، چندہ کتا، بجاری کتا، اے لائبریری جوڑ کتا۔ مرچی اگر مارا متبادل جاگہ واجہ عظیم دہقان مارا داں، ما بالکل ایشی ءَ ایگری ایں، ما زیرگا تیار ایں، ما برملا ہر فورم ءَ مئے درائیں کابینہ گوشتا کہ ما دہقان زمین زیرگا تیار ایں۔ بلے ما پیسرا بھی گپ کتا کہ مارا چونکہ اے سندھ ءِ توکا اے بنجل جوڑیں، ما بلوچستان حکومت ءَ گوشیں کہ مارا مستقل فنڈے بدے، گڑا آ دانے مارا چے جواب دا کہ جی اے سندھ ءِ توکا ایں، لہذا ما شمارا دات نہ کناں۔ ما ہما ٹائم ءَ کوشش کتا کہ مارا حبا جاگہ برسی۔ ڈاکٹر مالک صاحب وہدے 2003 ءَ کہ وزیر اعلیٰ ءَ کہ ما آئی ءَ گپ کو، آئی ءَ مارا گو ما شمارا رجب رند ءِ کرا دیاں، شمارا جاگہ ءَ داں۔ ما شتیں اودا واجہ مئے سنگت کابینہ ممبر ما شتیں، منی ہمراہی ءَ مارا اودا جاگہ رجب رند ءَ دات نہ کت۔ بہرحال آئی ءَ پدا بھی کوشش کہ مارا جاگہ برسی۔ پدا گوادر ءَ بھی ما جاگہ شوہاز ایں۔ ما ہر جاگہ کہ بلوچستان دمگ ءَ تاکہ مارا مستقل فنڈے برسی۔ دیکر کہ مارا اے جاگہ ءَ داں، ایشی بندی کئے۔ بچار سرکار مارا ایشی ءِ باقاعدہ معاوضہ ءَ داں، بلے معاوضہ پر اسکوائر فٹ ءَ مارا داں۔ اسکوائر فٹ ءَ اگر ما بچاریں مارا 30، 40 لکھ، 50 لکھ کلدار گیشتر نہ رسی۔ اگر ہم برسی، اے ماڑی ءَ گوں ہور، بلے آ زرے کہ اودا مارا داتگ کہ بھئی آ جاگہ بندگ نہ بی۔ نی سرکار ءَ کہ مارا جاگہ داتا تے الطاف صاحب ءَ جاگہ ءَ ما فقط جاگہ نہ زرتا۔ ما گوشتا ما گوں اے ایم او اے سائن کنیں۔ ایم او اے سائن کنگ ءَ مئے گپ ادا اتکا کہ آ جاگہ کہ مارا دئیگ ءَ، آ جاگہ ءَ بعدا مارا ملکیت بداں۔ چونکہ گوٹ اسکیم ءَ لیز بئیگ آیاں، آئی ءَ مارا لیز کن، لائبریری ءِ نام ءَ داں۔ چونکہ ما نزیریں کہ ملا فاضل لائبریری وڑا باندا جاگہ برو سرکار گوشی مننگے۔ چہ کہ اے گپ واجہ ءَ کتا کہ باندا ملا فاضل لائبریری ڈولا جاگہ سرکار گوشی خالی کنے۔ ما چوشیں کچیں کار نہ کنیں۔ ما اے کار کتا، ما وتی قوم ءَ وتی راج ءَ گوں گپ کتا، راج ءِ گپ چی ایں، ما اے تا دیمترا گوشاں۔ اچھا سر، راج ءِ گپاں مارا بگوش، دومی نیمگا ما سلمان بلوچ صاحب مارا کمو لائبریری توک ءِ اہمیت، انڈیکس کتاب۔ تو ادا صبا دشتیاری ءِ جو استیں شہادت ءَ پد یک صبا دشتیاری بنجل ریسرچ سینٹر، تو آئی بارہ مارا کمو سرپد بکن توکا۔ ما ادا صبا دشتیاری بنجل ءِ ریسرچ سینٹر ءَ اتکیں تو پروفیسر رمضان بامری صاحب انچو کہ مئے گوما ہمراہداری کنگ ءَ انت تو آ مزید مارا اے بابت ءَ سرپد دنت۔ تو سر، اے بنجل کہ استیں صبا صاحب ءَ پد جوڑ کنگ بوتگ تو ایشی اہمیت ءِ بارہ ءَ مارا کمو بگوش۔ الطاف، انچو کہ شما گندگ ءَ ما بنجل توکا اوشتاتگ ایں، اے بنجل صبا صاحب ءِ پیسر ءِ بنیاد ءَ اے بیتگ صبا صاحب ءِ واب جاگہ۔ اچھا۔ آ ٹائم ءَ صبا صاحب شہید قندیل زندگ بیتہ۔ آئی ادا نشتہ، ادا وپتہ، ادا وارتہ، وتی کاری کتگاں، وتی ریسرچ ءِ، وتی پٹ پول ءِ کاری کتگاں۔ پدا ہما بدیں شومیں روچ کہ 1 جنوری 2011 کہ ات، سریاب روڈ ءَ واجہ شہید صبا دشتیاری چہ مارا جدا کنگ بیت و شہید کنگ بیت، گڑا آئی ءَ چہ پد اے کمرہ کہ صبا صاحب ءِ نندگ ءُ وپسگ ءِ جاگہ بیتہ، گڑا مئے کابینہ ءَ فیصلہ کو ما ایشی ءَ پٹ پول ءِ یک ریسرچ روم ءَ جوڑ کنیں، بزاں پٹ پولی بنجل ءَ جوڑ کنیں۔ گڑا ما آئی سرا باقاعدہ پٹ پول ءِ یا بنجل ءِ جیسے بورڈ جت۔ ادا ہمینچو اے کتاباں تو گندگ ءَ اے درو صبا صاحب ءِ وتی ذاتی مطالعہ ءِ توکا بیتگاں۔ پدا ہما مردماں گوں کہ صبا صاحب نشتہ، پاد اتکا، آ درائیں تصویر و این چیز محفوظ ہیں ادا۔ ادا آئی ہما سرود ادا بیتا کہ آئی شوق بیتا موسیقی ءِ، آئی جو ہما ایوارڈز رستگاں۔ پدا اے ہما لباساں صبا صاحب ءِ کہ شہید کنگ بیتا ہما روچی، وتی ہمے گداں گوں، ہما گداں گوں روچ مرچی مئے گودا محفوظ ہیں ایراں۔ اے کتاب ما تقریباً ہنے اے وہدا اے بنجل ءِ توسط ءَ ریفرنس لائبریری ءَ تقریباً 60 کتاب چاپ کتا۔ آ کتاب مردمانی، خلیج ءِ مردمانی بیتگاں، ما چاپ کتگاں، مئے مغربی بلوچستان ءِ بیتگاں، مئے کراچی و لیاری و ملیر ءِ بیتگاں۔ منی وتی سئے کتاب ہمے ریفرنس لائبریری ءَ چہ چاپ بیتا۔ ڈاکٹر حمید ءِ مئے دوئینانی تاریخ بلوچستان چاپ بیتا۔ منی پدا تئی جیسے گنج گوہر ہمدا چاپ بیتا، نقش ادب ہمدا چاپ بیتا۔ تو اے بنجل ءِ اہمیت اے ڈول ایں کہ وہدے کہ یک ریسرچرے کئیت ایں، آ اودا چونکہ ڈسٹرب مہ بی، اودا ریڈنگ روم ایں، ادا کئے نندی باقاعدہ، بلکہ شپ ہم داری، آ وتی پٹ پولی کارا کنت ایں۔ اے بنجل ءِ اہمیت مئے گورا یک مقدسیں اہمیتے۔ صبا صاحب ءِ خوشبو، صبا صاحب ءِ مہر، صبا صاحب ءِ درائیں چیز یاداشت ءَ وابستہ انت۔ شرمند چاروکاں، چونکہ ڈاکٹر صاحب مارا صبا بنجل ءِ ریسرچ سینٹر ءِ بابت ءَ گوشگ ءَ کہ ہما ٹائم ءَ کہ صبا صاحب حیات بوتا، آئی ءَ ادا وپتا، نشتا، ریسرچ کتا، ونتا، تو ڈاکٹر صاحب ءَ ما دیمترا ہم سوال کنیں۔ اچھا سر، انچو کہ یک راجی مڈی یے، تو بلوچ راج ءِ مڈی ایں، آئی ءَ جو استیں صبا صاحب ءَ کتا یک امانتے۔ تو بنیادی طور ءَ اے حوالہ جو استیں راج ءِ فیصلہ چی، چونکہ راج ادا استفادہ کاں، وتی آؤکیں پدریچ ادا وانی، فائدہ چست کاں۔ راج ءِ فیصلہ ءِ بابت ءَ مارا بگوش۔ الطاف صاحب، چہ کجام بھی ادارہ بہ بی، آ فرد واحد ءِ منشا ءِ مطابق دیما نہ روت ایں، دیمروی کت نہ کن۔ ما ادا چونکہ صبا صاحب ءِ زند بیتا، آئی ءِ جند ادا موجود بیتا، اگر آئی ءَ بلوٹتیں تہ آ وت ہم کارمستر بیتگ ءَ، آ لائبریری ءِ سرپرستی بھی وت کتگ اتی، بلے یک دگہ کہ آئینے استیں، یک قانونے، یک کانسٹیٹیوشنے استیں۔ چونکہ ہما ٹائم ءَ واجہ لالا رند ءَ، رحیم بخش آزاد ءَ، ڈاکٹر حمید ءَ، صبا دشتیاری ءَ، واحد کامریڈ ءَ، ما و مئے دگہ سنگتاں درستاں نشتہ اے کار کتا کہ بھئی ما ایشی ءَ باقاعدہ پراپر طریقہ ءَ آئین ءِ مطابق ایشی ءَ دیما بریں۔ گڑا ایک تو کابینہ ہر سال، پیسرا سال ءَ یبرے الیکشن بیتگا دسمبر ءَ، نوکیں کابینہ جنوری ءَ اتکا۔ چیزے مدت ءَ رند ما گو یک سالے ناکافی ایں، گڑا ما اے بڑا 2 سال ءَ کت۔ ہر 2 سال رند الیکشن بیتے، الیکشن ءَ تے باقاعدہ ہما کارمستر، نائب کارمستر، کارگشاد، کارگسدار، اے درا باقاعدہ ایگزیکٹو ممبرز اے درو کایاں منتخب بیاں۔ تو وہدے کہ کابینہ منتخب بیتا، وہدے کہ اے معاملات اتکاں کہ لائبریری زدہ پیداکیں، مسمار بئیگیں، گڑا ما درائیں سنگتاں ایمرجنسی میٹنگ لوٹائینت، پدا جنرل باڈی لوٹائینت، لس مجلس، جنرل باڈی ءَ وتی فیصلہ دات کہ مئے فیصلہ، جنرل باڈی مطلب درائیں ممبراں مئے، اے مئے قوم ءِ، مئے راج ءِ۔ آیاں مارا اے گو کہ شمارا وہدے کہ اے وڑیں مشکل دیما پیداکیں، پرچیا نہ سرکار زمین کہ شمارا دات، شما بایدیں آئی ءَ بزیرے، اے جنرل باڈی فیصلہ ایں۔ پدا ما چارتا کہ بلوچی اکیڈمی کہ کوئٹہ ایں، آ بھی سرکار ءَ جاگہ داتا، ہاشمی اکیڈمی ایں گوادر، آ بھی سرکار ءَ جاگہ داتا، بلوچستان اکیڈمی ایں یا دگہ اکیڈمیز ءَ، بلوچی اکیڈمی۔ بلوچی اکیڈمی، اے درا سرکار ءَ جاگہ داتگا نا۔ اور سرکار فنڈ بھی کا؟ سرکار فنڈ بھی کنگے سرکار۔ تو مئے کابینہ ءَ پدا مئے لس مجلس دیوان جنرل باڈی ءَ مارا اے رضا داتا، بلے پدا بھی ما مطمئن نہ بیتگیں، مطمئن بیتگیں۔ ما گوشتاں وسیع تر ایشی فیصلہ دگہ چی بی۔ گڑا من لہتیں مردم کہ لائبریری ءِ بنیادی مردماں، حتیٰ کہ ہما مردماں من رابطہ کتا کہ سید ءِ ہمراہ بیتگاں، من نام گراں اسماعیل ممتاز۔ اسماعیل ممتاز ءَ ما اے مدعا دیما ایر کتا، واجہ تو مئے سینئر ترین مردمے ئے، تو گوں واجہ سید ظہور شاہ ہاشمی ہمراہ بیتگ ئے، آیا اے معاملات پیداکانی مارا متبادل جاگہ رسے، ما چے بکنیں؟ گڑا اے فوری گوشتا کہ شمارا متبادل جاگہ سرکار دئیگے، پدا بندی دنتی، پدا سرکار شمئے ہما نام ءَ کہ لائبریری ئے، چونیں کہ زبانی چہ سرکار ءَ باز بھروسہ نہیں، باند یکے دنتی کہ جی تو خالی کنتی، بلے نا، باید دستخط بہ بی، ڈاکومنٹ بہ بی، لائبریری نام ءَ بہ بی، ملکیت بی، گڑا ما ایشی قبول کنگا، انگا قبول نہ کتا۔ بہرحال دیما گپ روگے۔ نی واجہ اسماعیل ممتاز دومی مردم مستر مئے ڈاکٹر حمید ایں۔ ڈاکٹر حمید ءَ چند روچ پیسرا منی لوگ ءَ اتکا، وت و ایوب ہمراہ بیتگاں، باقاعدہ اے گپ جتا کہ بامری صاحب، اگر اے معاملات پیداکاں، سرکار زمین دئیگے، پرچے شما معطل ئے؟ اے سرکار ءَ شمارا کہ جاگہ تا پدا بندی دنتی۔ ما گوشتہ مارا چار فلور بنان بدے۔ سرکار ءَ گوشتہ ما اے فاؤنڈیشن ءَ چار فلور ءَ کناں، بلے فزیکل ما شمارا دو فلور بنانا دیانی۔ اے تو گیسٹ روم، ریڈنگ روم، واش روم، پدا ہال، پدا درائیں چیز، آفیسز، اے درا مارا سرکار ءَ وعدہ کتا، باقاعدہ ڈاکومنٹیشن ما کنگا ایں۔ سندھ سرکار سر؟ سندھ سرکار، منی سرکار مطلب سندھ سرکار ایں۔ پدا ڈاکٹر حمید ءَ چہ رند واجہ ما وتی جاگیر ءَ رابطہ کتا۔ ایران شہر ءَ واجہ غلام حیدر کزوری ایں، واجہ محمود موسیٰ زئی ایں، ایران نژاد ایں، پدا چہبار ءَ مئے بنیادی مردماں واجہ غلام بہار مئے جاگیر ایں۔ غلام بہار ءَ ما رابطہ کتا، شہداد ءَ گوں ما رابطہ کتا، مالی بخش دشتیاری ءَ گوں رابطہ کتا، پنجگور ءَ عزت اکیڈمی والا گوں رابطہ کتا، اکبر گمشاد ءَ گوں۔ آ بھی گپ ہمیشاں۔ پدا ما جو استے غفور شاد، ڈاکٹر غفور شاد ءَ رابطہ کتا، بلوچستان اکیڈمی ءِ چک کارمستر ایں، آئی ءَ بھی مارا ہمے صلاح داتگاں۔ پدا ما رابطہ کتا واجہ عبدالستار پردلی افغانستان ءَ کابل ءَ، آئی ءَ مارا ہمے مشورہ داتگاں۔ چاکر علی ابرار ءَ بحرین ءَ، آئی ءَ مارا ہمے مشورہ داتگاں۔ من اے گپ ءَ اے واسطہ کنگا آں کہ ملکی و غیر ملکی درائیں نمائندیاں بلوچ راج ءَ مارا ایک اتھارٹی داتا، کینیڈا ءَ مارا داتا بانک طیبہ ءَ، مئے جاگیر ایں۔ مارا یو ایس اے توکا واجہ عبدالہادی، مئے سنگتے، صبا صاحب ءِ شاگردے، آئی ءَ مارا داتا۔ پدا ہمے ڈولا آسٹریلیا عارف بلوچ ءَ مارا داتا، جرمنی ءَ مارا داتا واجہ مبارک ہوت ءَ۔ تو منی گوشگ ءِ مطلب اش ایں کہ اے درائیں مردماں مارا اتھارٹی داتا۔ ہنی یک فرد واحدے کئیت، یک الزامے جا کہ لائبریری واجہ کابینہ ءَ بہا کتا، لائبریری جو استے سودا کتا، اے بروکر ءَ۔ منی ہیال ءَ اے کمکے ناجائزیں گپے۔ ما و ایدا تک تیار بیتگیں، من پدا اے ہبر ءَ آخری ءَ ترا کناں۔ دہقان صاحب ءَ بار بار جست پیداک ایں۔ دہقان صاحب ءَ من شتگاں، منی جند شتا، واجہ جمال عبدالناصر وکیل صاحب شتا، بشیر صاحب شتا، رؤف شتا۔ ما پجیگا ہم شتگاں سئے رندا۔ اے گپ آئی وتی گپاں تو بھی ایڈمٹ کتا۔ ما گوشتا دہقان صاحب، تو بیا لائبریری ءَ، مئے سرپرستی بکن۔ ما اے لائبریری رمضان بامری ءِ نہ ایں یا اے دی کسی ءِ نہ ایں۔ تو کہ سرپرستی کن ئے، تو ما تئی ماتحت ءَ کار کنیں۔ تو بیا ما استعفی دیاں کارمستری ءَ چہ، تا حیات ترا صدر کناں۔ زانئے جواب چے بیتگا؟ شما زانے لائبریری زان۔ صبا صاحب ءِ زند ءَ، انچو کہ ظریف ءَ مالو گپ جا، آئی فیملی ممبر ایں۔ صبا صاحب ءَ آئی چونیں القاب ہمے وش چینل ءِ توکا مارننگ شو ءَ مرجان ءَ گا، آئی گپ رود ریکارڈ ایراں، منی گپ ایش کنگ بی۔ ریکارڈ ایراں صبا صاحب ءَ چونیں القاب دئیگ ایں۔ تو صاحب آ ذاتی معاملات بیتگاں، من نزاناں، بلے اے گپ لائبریری صبا صاحب ءَ گوں وابستہ ایں۔ ماڑی بدل بی، زمین بدل بی، جاگہ بدل بی، پیسہ بدل بی، بلے اے مڈی کہ تو لائبریری مرچی سروے کتا، اے نایاب ترین چیز ءَ، 935 ءَ، بیفور the partition ءَ چے، اے ملک خداداد چے اڈ بیگا چے پیش، آ کہ مڈی ایرا آ گار بہ باں، گڑا من تو آپ ءَ برتا من ترا۔ سر، ما تئی زیادہ وہد نزوری، چونکہ تو مارا باز ٹائم دے۔ یکے تو اشیں کہ تو بالکل تفصیل ءَ چی گپ جا، و دومی نیمگا ما گندیں کہ مئے یا وش نیوز ءِ مدام ہمے کوشش بوتا، تو ہم مئے وش نیوز ءِ بار یا تو لائبریری حوالہ، ادب حوالہ بازیں پروگرام کتا۔ تو احمد اقبال بلوچ صاحب شمار مراگش ءَ آورتا، منی خیال ءَ آئی ءَ ہما مردمیں کہ آئی ءَ درستاں چہ گیش ممبرشپ فیس ہم داتا۔ شما پٹیشنے ہم دائر کتا، اے بابت ءَ آئی ءَ گوں شمئے گوں گپ ءُ تران بوتا۔ تو پٹیشن ءِ بارہ ءَ مارا کم سرپد بکن کہ آئی ءَ چی بوت؟ بچار، ما پٹیشن ءِ گپاں کناں، بلے انچو کہ تو مدد ءُ کمک ءُ تعاون کنگ ءِ واستہ گپ ءَ ئے، تو یقیناً احمد اقبال ءِ یک کنٹریبیوشن ہست، ایشی ءَ کسے انکار کت نہ کن۔ آئی ءِ باز منت، ما آئی ءِ منت ہم گریں۔ صبا صاحب ءِ یک فکرے بیتا، فلسفہ بیتا۔ گوشتی صبا صاحب ءَ یک گپ مدام کتا کہ لائبریری کل بلوچ ءِ گے۔ آئی توکا جماعت اسلامی بھی کئے، مسلم لیگ نون بھی کئے، مسلم لیگ کاپ بھی کئے، یہ نیشنل پارٹی بھی کئیت، بی این پی بھی کئیت، جماعت اسلامی بھی کئیت، اور پیپلز پارٹی بھی کئیت، یا ہما مردمے کہ تو بگوشے کجامی تنظیم سیاسی پارٹیاں توکا بہ بی۔ تو اے گوشگ بیتا کہ مارا کل بلوچ ءِ لائبریری ہمائی ءِ گے، اے بلوچ ءِ گے، مارا دی کسی کارا کار نیست۔ باقی اے گپ ہے کہ ما پٹیشن کہ کورٹ ءَ داخل کتگا، مارا ڈاکومنٹس ادا گون نہ اتاں۔ اچھا۔ دیکن صاحب آٹوا کہ بہانہ کتگا یا بنان چی وڑا کتگا، کاغذات نیست، لہذا پٹیشن بھی خارج بی۔ ہنی کہ بجلی ہے تو گندگے بجلی بھی سولر الگے۔ مارا کے الیکٹرک بجلی واسطہ نہ رستا، نہ داتا کہ جی ڈاکومنٹیشن مئے کرا نیستا۔ انچو مالو اکبر صاحب گپ جا۔ و پدا اے گپ ما کنیں کہ مارا زمین لوٹگی بیتا، ما شتگیں تئی حبا، ما گوادر۔ احمد اقبال ءَ یک مزنیں کارے کہ ما ایشا باید بگوشاں، اے ویژن گوادر ءِ توکا منی خیالا 1200 گز ءِ پلاٹ ءَ ڈونیٹ کتا ریفرنس لائبریری ءَ تو داتا۔ تو گوشگ ءِ مطلب اش کہ ما گوادر ءَ سر؟ گوادر ءَ ویژن گوادر ءِ توکا 1200 گز ءِ یک پلاٹ مارا داتگی، آئی ڈاکومنٹ بھی مئے گورا ایراں، مئے فائل ءِ توکا ایراں، مرچی ما مالو گپ ءَ ات کہ احمد اقبال ءَ اے جاگہ داتا، تو ظاہر ہے مارا احمد اقبال ہم جاگہ دا ما زیریں، مارا یک غیر مذہبی ہم مارا جاگہ دا ما زیریں، مارا شیطان ہم کمک کا ما زیریں، بلے لائبریری مارا رکھینگی گے۔ ہاں، بنیادی جو ہستیں شمئے کوشش ہمیش کہ اے مواد، اے چیز، اے مٹیریل مارا رکھیں۔ سر تئی باز منت واریں تو مروچی وقت کشت مراگش ہوار بوتے۔ مڑادار چاروکاں، چونکہ مروچی ما اے لائبریری ءَ موجود ایں، تو اے لائبریری وتی ارزشت و اہمیت ءِ حوالہ ءَ یک جتائیں مقامے ہستیں۔ تو وش نیوز ءِ مدام کوشش بوتا کہ آ بلوچی زبان، ادب یا لٹریچر یا ثقافت ءِ حوالہ ءَ یک جیڑہ بھی آئی ءَ دیما بیاری۔ انچو کہ پروفیسر ڈاکٹر رمضان بامری صاحب کہ ہستیں، آئی مزنیں کنٹریبیوشن ہے، مروچی ہم ایشی سروکیا کنگا ایں، ذمہ داری یا گوں وتی کارا کنگا ایں۔ تو اے گوشگ ہمیشہ کہ وش نیوز ءِ سروک احمد اقبال بلوچ صاحب کہ ہستیں، مارا زمین کہ ہستیں گوادر ءَ ڈونیٹ کتا، آئی ءَ گوشتا ہر وھدے کہ شما اودا ماڑی بندے، ما ہر وڑیں کمک ءَ شمئے گوما ساڑی آں۔ تو وش نیوز مروچی ہمے کمک، کردار ادا کنگا ایں، اے خدمات آں کہ آ بلوچی زبان ءِ حوالہ ءَ گپ دیں۔ تو پہ ہمے خدماتانی پیش نظر ہم مروچی ما ادا وتارا سر کتا، بلائیں پندے برگ ءَ پد۔ تو ما کوشش کتا کہ لائبریری ءِ جندے اہمیت کہ استیں آ چی ایں، لائبریری بلوچ راج ءِ واسطہ چونیں اہمیتی داری، یا زمین برگ بی یا زمین کسی ءَ داتا، آ یک جتائیں جیڑہ ای۔ بلے بازیں ویلاگ یا بازیں سوشل میڈیا ءِ سرا ما کلپ ویڈیوز گنداں، بلے لائبریری اہمیت و ارزشت کسا دیما نیارت۔ تو مروچی ما ہمے کوشش ءَ گوں ہمیدا سر بوتگیں و درستیں اہمیت و ارزشت لائبریری ءِ کتاب چے وڑا رکھینگ بوتاں، درو شمارا پیش داشتگ۔ گوں ہمے دانکا من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ ءَ۔ بچاریں مراگش بزاناں پنچ شنبے، درشنبے ءَ شپے ساہت 8 ءَ ایوکا وش نیوز ءَ۔